ورور اسلام علیکم خیه جوڑے مریض خو بنائے پلارا ورون دا خدی پخپلا خیه دا خلی گرین جا دا برابر دا والا جز ما ورون مانا تو خو طالبان ورون وشلی وم خو اللہ جل جلاله خو بیر در آریواز کنم او اگا تابوت والا مرد شوم سا و شب و وڑی پل کے پتاکوالی وی دا چلولو انگریزی می خونه نی پیچی اچھ مدیا اعلان از ما کھدی وا کی جو مزور ہو گوڈتی مو والے لے گیا ابو نہ تابوت تختے مختے ما کو تا کتا رسول لے وے زاڑا کنڈر تھا او وے دا ایک بڑا شون والے رب ال عزت بس رب ال عزت بو یو چا غریب اے او چا نہ کتا کتل و گن زد طالبان پ کتاب کے ڈیس میں سو ما خدا پاک دا باقی خیر کا اللہ جل جلالہ خود منگلے او بزرا جرا کا خدا پاک دا رحم ہوگا اچھا وہ گڑی چمخانے